Hello, and Visual Studio, go to File, View, Project. We have to use console application here. Then clear console application. Yes. Then we find something like this, using namespace system, because pointers ما بيشتغلوش إلا هون يعني. بس لا حول ولا قوة إلا بالله. بس هذيك الثانية شوية ما بتعمل pointers very well. بسوي تجي لها نعلن أريه بدنا هون نعمل show pointers and pointers arrays strings are the same. So نعمل pointer I mean array and a 3 equal to 1, 2, 3. بعدين نعلن pointer int star p equal to a. بعدين بنحط counter. Well, قبل هاي بنروح نشوف كيف ينعنوا الأريز. الأريز بنعنوا بالذاكرة زي هيك بالstatic memory. بس الجملة الثانية int star p equal a, فبصير عندنا هون نعلن عنوان address هاي بصير هون star p I mean star p هون. بس لما نعمله equal to A هذا العنوان اللي هون بصير هو عنوان A, فبالتالي بصير هاي هون P يعني A و P زي بعض هسا, فبصير هون عنوان A. اوكي address of A. نرجع لهون بنعرف size. بعدين نعرف السايز. هسا نعمل loop for int i equal 0 i less than 3 i plus plus. بعدين هون نكتب console, نكتبها زي هيك حتى نطبع على الكونسول ويندو. كونسول رايت لاين هاي الفانكشن, بعدين بنحط فيها ستار بي. وبعدين نجي لهون نكتب نزيد الكاونتر, so B نزيد البوينتر. طبعا بزيد بالسايز ميموري سايز اللي هي 4 للانتجرز يعني 4 بايتس. اوكي فنعمل run, بنروح على debug, start without debugging. yes. ونروح لهون select all بصير 1, 2, 3 هي طبعاً hello world is اللي هي آخر واحدة هاي. طبعاً هذول في الآن تحملهم هذول لأن هذول templates ولسه ما عرفناهم. أوكي بس نروح لل
نعمل function ونعديلها الاراي pass array by pointer I mean the pointer to شو نسميها void one run hotdog int stop a p ونطبع عن هاي console outline star زي هيك خط وبعدين console outline size of a C++ function of star p relation about one is undefined. لأنه الأس كانت صغيرة ما بينت فهسه بنأخذ هذا الكود ونطبعه كمان مرة copy paste and we call this function by passing by pointer or address to this one. So how do we write it? We just call the function and they have fun for data A. المفروض أن تطبع نفس الإشي. We pass to it start debugging. Yes. فهي طبعا 1 2 3. وين السايز؟ هاي السايز هون اللي هي 4 للانتجر 4 بايتس هون. اوكي شكرا.